استاد هاف كلاي مسودا ساڑھے پندرہ سو روپے روزانہ اب ان کا دھندا ڈر پہ چلتا ہے صرف ڈر جو بولتا ہے سادا پولیس آئیں گا نا پتی لگا کے تو بولنے کا مایا بھائی آیا تھا سمجھا مایا گل میں گلاب میں سڑ میں دریاب میں تھا خفا کھائی نشا مور دے گول پشان ساتلے او مگولا تے چرالی بس نخری دی پا منگ وکڑی بیل ممانگی روز گرات سن تو ذرا جو میں کہہ نہ سکا میری دنیا تمہیں ہو تمہیں ہی آسرا السلام علیکم وعلیکم السلام ولی یار تو خبر ات بشی کا ولی یعنی بس کار دے وے مری تزو مری تزو مری تم را وس تو وسوی کور تزو کہ تمانا کور تلاڑی مری نہ مری نہ شو کہ مری نہ خزب وضو بے بس